ڳالھ سݨ، جے خوشی نال میݙی ڳالھ نہ منیسیں، نعوذ باللہ، جبراً میں عزت لہیساں، میں زبردستی کریساں۔ بی بی آہدی تھاں میں اپݨے رب کوں ݙیساں۔ او جݙاں تئیں ہتھ ودھاوݨے، اساں ݙکھ اپݨے رب کوں سݨاوݨے۔ مسلمانو، جݙاں ظالم ہتھ ودھایا، بی بی رخ رب ݙے ولایا، ایندا رخ رب ݙے ول ہا، اڄاں منہ کنوں نہیں الایا، لفظ ہک وی نہیں آیا۔ چھڑا بی بی the رخ فلک دے پاور ہا، رب دے قہر دا آوݨ ہا۔ اے جیݙا بدبخت، اے جیݙا بادشاہ، اے جیݙا ظالم، منٹ نہیں لڳا، زبان نکتی تے دھنی تے ونڄ پئی اے، اکھیں نکتن تے ڳلھیں تے ونڄ پئن، ہتھ پیر پٹھے تھی ڳن، ڈھٹھے زمین تے، نیر وہیندا پئے، رو رو تے نک رڳڑیندا پئے۔ اوکوں لکھ مبارک، جیڑھا ݙکھ ݙیکھ تے سجدے رب کوں ݙیندا پئے۔ ارمان تاں اوں لٹھ دا اے، جیڑھا سر سام پچیندے، ول وی دھیریں مُل ودا وچیندے۔ ارمان اوں بدبخت دا اے، جیڑھا لکھ مصیبتاں پچیندے، ول وی غلط ترکڑی اچ کھڑا تلیندے۔ ارمان اوں لٹھ دا اے، جیڑھا لکھ سر سام پچیندے، ول وی دھی بھیݨ دے رقبے تے قبضے پیندے۔ اوئے مسلمانو، پیر فرید فرمائے، دنیا دا ناں بݨ آشنا، ہئی اے مکارا بے وفا، او کھاویں نہ بوزݨ دا دغا، ہے پنج کڑی تینوں گھݨی۔ فرمائے پچھی تے نظر کر، ابا وی ڳیو، ݙاݙا وی ڳیو، پر ݙاݙا وی ڳیو، او کیڑھا زمین نال چئی ڳئے، کیڑھا لوکیں دا دل ݙکھا، اڄ موجاں لئی ڳئے۔ او 40-50 سال دی زندگی آئی، کہیں دا حق نہ کھاویں، بھیݨ تے ماء کوں نہ رواویں، ہمسائے کوں نہ ݙکھاویں۔ جیڑھا بندہ اپݨے رب دے بندے کوں ݙکھا ٻہندے، رب رسول کوں رسا ٻہندے، جئیں کنوں رب رس ویندے، ݙوہیں جہانیں جھڳا پس ویندے۔ مسلمانو،